ئۇيغۇر تېبابىتىنىڭ ئۆزىگە تۇشلۇق داۋالاش قائىدە تەرتىپلىرى بولىدۇ. بۇنى ئالدى كەينىگە داۋالاشقا بولمايدۇ. نۇرغۇنلىرىنىڭ كېسىلى كەپ ئېكەندە دوختۇر بۆرىكەمنى كۈچلەندۈرۈۋاتقان دارى بەرگەن بولسا دەيدۇ. ھەي، بۇ قاندا ماي كۆپ، قان قويۇق، قورساق سالغان، جىگەرنى ماي قاپلىغان، يۈرەك قىل قان تومۇرى قېتىشقان، مىڭ قىل قان تومۇرى توسۇلاش بولغان، ھاسىراپ ھۆمۈدەپ تۇرۇۋاتقان ئادەم. ياش بولسۇن، قېرى بولسۇن. بىز بۇلارغا دەيتتىمىز، ئالدى بىلەن قاندىكى ماينى ئېرىتىلى، جىگەردىكى ھارارەت پەسەيسۇن، يۈرەك مېڭىدىكى توسالغۇلار ئېچىلسۇن، چوڭ تەرەت راۋانلاشسۇن، بەدەن ئېغىرلىقىمىز ئازراق بولسىمۇ چۈشسۇن، ئۇنىڭدىن كېيىن بۆرەككە دورا قىلىسەك، دوختۇر ئاشۇ بۆرەكنىڭ ئىشى سەل جىددىي بولاپ قاپتۇ دەپ. شۇنداق ئادەملەرگە مەن دورا بەرىپ باقمىدىم. ۋە جېنىڭلارغا ئىچىڭلار ئاغرىسۇن. بۇنىڭ تەرتىپى بىلەن ئالدى بىلەن بىز قاندىكى ماينى، جىگەردىكى ھارارەتنى، ماشىنىنىڭ جۈيىسىگە ئوخشاش قۇيۇلۇۋالغان قان تاتلىق، سۈزۈك، شىرنىلىك ھالىتىگە كەلسە، بۆرەك بىلەن مېڭىگە بارىدىغان قان تەبىئىي ھالدا تولۇق بېرىپ، بەدەنگە قاننىڭ تەقسىماتى تولۇق بولسا، بۆرەك ئىقتىدارىڭ ئۆزۈڭدىن ئەسلىگە كېتىدۇ. نېمىشقا دېسە، خاس بۆرەككىلام ئېسىلىۋاتقان. ئاياللار بولسا خاس تۇخۇمدانغىلام ئېسىلىۋالسىكەن. بۇ تۇخۇمدانغىلام ئېسىلىۋالغان بىلەن سېنىڭ ئاشقازان، ئۈچەينىڭكى خىزمىتى ياخشىمۇ ئەمەسمۇ؟ كەمقانلىق بارمۇ يوقمۇ؟ ئۇنتۇغاقلىق، ئۇيقۇسىزلىق، خامۇشلۇق كېسەللىكى بارمۇ يوقمۇ؟ ئاسان چېچىلامۇ چېچىلمامسا؟ ئالدىدا ئاشۇنى بىر داۋالىمامتىمىز. شۇنىڭ بىلەن ئۇدۇل بېرىپ، تېۋىپنىڭ، چالا تېۋىپنىڭ يېنىغا بارساڭلار، ھە، سىزگە بۆرىكەم ئاجىز دەپ قويغۇچە بۆرەككە بىر مۇنچە دورىنى، تۇخۇمدىنىم چېكىنىپ كېتىپتۇ دېسە، بىر مۇنچە دورىنى تۇتقۇزۇپ قويۇپتۇ. يېسە، يېسە ئۆتەك سۇ يۇقمىغاندا ئۆتەپ كېتىدۇ. ئاخىرى چۆگىلەپ بېرىپ، ياخشى تېۋىپنىڭ يېنىغا بارساڭلار، تېۋىپ قاپاپ، ما دورىڭىزنى ئىككىنچى، ئۈچىنچى باسقۇچى يەڭ. ئالدى بىلەن بىزدىكى ما شەربەتنى ئىچىپ، قانىڭىزنىڭ، جىگەردىكى، يۈرەكنىڭ ئەھۋاللىرىنى ئوڭشايلى. ئۇنىڭدىن كېيىن ئانىڭىزگە ما بۆرەكنى شۇ ۋاقىتتا ئەكېلىپ يېسىڭىز بوپتۇ دەيمىز. شۇڭا سىز ھەقىقىي تېۋىپنى يېنىغا بارغان چېغىڭىزدا مۇشۇ تېۋىپنىڭكى داۋالاش كۆرسەتمىسى بويىچە داۋالىنىڭ. ۋاقتى ئۇزاقراق كەتسىمۇ، ئاۋۇ تېبابەتچى ياخشى لىنىيە بويىچە سىزنى كېسەللىكىڭىزنىڭ ياخشىلىنىشىغا قاراپ ئەپ ماڭىدۇ. سودىگەرلەرنىڭكى ياكى بولمىسا مۇشۇ يېڭىدىن غەيرىي كەسىپتىن پۇل تاپقىلى كەلگەن ئادەمنىڭ كەلسىڭىز، شۇ يانچۇقىڭىزغا زىيان، يانچۇقىڭىز زىيان بولسىمۇ مەيلى، بەدىنىڭىزگە ئېغىر زىيان. نۇرغۇنلىغان زىيانلارنى كۆرۈپ بولاپ، ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا چۆگىلەپ كېلىپ، ھەقىقىي بىزنىڭ تېۋىپلارنىڭ يېنىغا كېلىپ ئىزدىگەن چېغىڭىزدا ۋاقىت تېخىمۇ بەك ئۇزىراپ كېتىدۇ. شۇڭا سىز كېسەل كۆرسەتكەن تېۋىپنىڭ ئۆزى كېسەللىكىڭىزگە نىسبەتەن چۈشەنچىسى بارمۇ يوقمۇ؟ نېمە، ھەر قانداق كېسەل كەلسە 100% داۋالايالايدىغان ئىقتىدارى بارمىكەن ئۇ تېۋىپ دېگەننىڭ؟ ھەر قانداق بىر تېۋىپنىڭ ئۆزىگە تۇشلۇق ئالاھىدىلىكى بولىدۇ. ئىككىنچى بىرسى، دورىلارنى بېرىش قائىدىسى قانداق؟ پەرھىز بۇرىدىمۇ، بۇرىمىدىمۇ؟ مۇشۇلارغا ئاساسەن ئۇلارغا دىياگنوزنى سىلەر قويساڭلار بولىدۇ. ئىمتىھاننى سىلەر ئەڭلار تېۋىپلاردىن.